هاي سكول تخططلي زانتا صحاف درخن يعقوب داوي سلام كم يكنيكم خبركم سمعتي ازي جهت روز انترتينمنت يو جهت روز انترتينمنت كله تخططلي كم سفلطو بزانتات تجمر چانل كوينو عبيو قال فيلم تاعت درفتاتون كتصعن جميرو ناش تعوتات تقبلنت رخيبيو زانتات درفتاتن بمطنو يقصل كونت هالوه ካብ ዕለት ሓደ ወር ሓደ 2019 ጀሚርና ግን ፊልም ቦግዒ ደው ከም ዘበልና ሓቢርና ነርና ምክንያት ደው መበሊና ድማ በታ ሓደ ዩቲዩብ ንዓውዲ ፊልም ሃገርና ሃሳይ ምዃኑ ስለስተረዳናዩ ደርፍታትን ዛንታታትን ካልመደባትን ግን በብግዚኡ ምጻና ይቋርጽናን ከም ኣካል ናይ ጀትሩዝ ዝኾነት ዛንታ ሃይስኩል ድማ ንርባዕተ ምዕራፋትን ን56 ክፋላትን ብዘይ ምቁራጽ ክትፍኖ ጸኒሓላ 50 ምዕራፍ ድማ ሕጂ ሒዘልኩም መጽለቆ ብዙሕ ሰብ ብምድንጓይ ክኸስንን ክንቕፈንን ጸኒሕን ኣሎ ተኸታተልቲ ዛንታ ሃይስኩል ይቕሬታ ካሕተት ይፈቱ እቲ ቀንዲ ምኽንያት ግን ኣቋሪጽ ዘይኮንኩስ ናይ ምዕራፍ ዕርፍቲ ወሲደ ነይረ ን50 ምዕራፍ ድማ ኣብ ምድላው ጸንሐ ክቡራት ተኸታተልቲ እዚ ስራሕ ክነዳልዎ ግዜ ከም ዝወስደልናን ጻዕሪ ከም ዝሓተልናን በዝጋጣሚ ክሕብረኩም ይፈቱ ሕጂ ግን ብቐጥታ ናብ መእተዊ ትሕዝቶ ዛንታ ከብለኩም مقدم زانتا هاي سكول ترجم هارستن دايو هاي سكول مالت لعلوي بيت مرت مالتيو نعنا نيرتراوين دما سدتنا زعبين زلعلن تمرتنايو نمهارينا كوزلنا تاريخ ايرتراوين سدتنياتات متيتيو بقى مرير سئل قصلا كامات تأليمو قتيلو عسيرو شيط أمو زبلو زانتاتات كنينوم نتبلوص مننتنان كبرتنان بريزوم مننتنا كم نتقلق جيرو منايوم عدميو من عدلوم زتجاوي منسيات إرترا سلام ولدو نداتبالو كنقفون كترفون كلو زدنن ولدو مبر تخيلو تاريخو ومتصباغ زوفر ولدو يلن كأند علامة هاي سكول دما نتحق إنيا زخونة زانتا إرتراوين بتخالو ملكو دما بحماقن بتصبقن كم زلو سنيلا مستيات حبرة السب كوينا نستخولوهم نايك أربع عدلاتهم كم زريو مكباريو أما حبراوي هواتن أبوليتيكاو نقحاتن سريحة بلوص من سيكتان نتسيو مسرت مبكسيا أبزا زانتا بزو حارستيو تلايلو مقور فقري أفكارتن تفكارتن مرات مجزعتن سدتن تاريخ مدربدان كدعت دلالون ኣብ ኤውሮጳ ዝርከብ ጥፋኣት መንነት መንስያት ኣንወት ሶሻል ሚድያ ኣጋባብ ዘይቁርሕያ ኣጠቓቕማ ኮታስ ብዙሕ ሓርስታት ኣርዒላ 4 ምዕራፋትን 56 ክፋላትን ሰማዓት ያዘናጊዓን ምሂራንያ ሕጂ ድማ እዋናዊ ትሕዝቶ ዝሓቐፈ ዛንታታት ሓዚላ ውቁር ፍቕራዊ ህይወት ተማኪላ ሃገርን ህዝብን ብፍቕሪ ጠሚራ ደገፍትን ተቃወምትን ከም ርእስቲ ጎስያ መሰረት ፍትሒ ደገፍ ጌራ እቲ ሓቀኛ ምስሊ ህልው ኩነታት ከተዘንቱ ተዳልያላ እወ ዛንታ ሃይ ስኩል ኣብ ደም ኩሉ ተኸታተልላ ዝሓለፈ ምዕራፋት እንታይ ትሕዝቶ ሒዛ ወይ እውን አንፂፍያ ተዛዚማ ምስ ምንዋሕ ግዜ ምርሳዕ ከይፍጠር መታን እቶም ቀንዲ ፍጻሜታት ናብዚ ምዕራፍ ክሓልፉ ዕድል ዝረኸቡ ዛንታታትን ዋናታት ዛንታታትን ወስክብል ክፍትነ ኣነ ንኹልካ ሓፍቲ ክኾነከ ሕራይ ደፍናኒ حراي أنا ونحو خونك سرحن تمرتني باللين كابج كأنت سرحي نزوم بلعت سبن سرقت المصراي رخيبة يغانير نمن نعو نتدرافاي نعبيل دكتور بايت بلني زامت أويت أبسرحي تدي كوينا بكالغ طوع الله يدلني تساقام يلن قد سمكا كوين غير كانن أوه حقخي شامي زبال وي تأنت شمالاتكا واو نبا حقشا كخوب بوشتا نسمو مسكل انتنو عزاميدا ناتو يابلت بدريت مكينا مسسبا تساقيلا زنبرت حرمون زليلا وريدا نابتهم تأكيبهم نا مكينا زمتو زنبور السبات كدت نبيبي على لياتها اتي تساكيمو مو زنبور السب
من مخانو كتفلت ጉያ ወሲኻ ኣብ ዝነበረዎ ቦታ ዝበጽሐት ማዕረግ ምዃኑ ምስለለየቶ በሐሳብ ልባ ጠፋ እዛ ቃል ምሰውፀት ድሕሪኣ ዝወፀ ድምፂ ነበረን ብዙሕ ዝተሓላለኸ ዛንታ ኣብ 4ይ ምዕራፍ ገዲፍና 5ይ ምዕራፍ ኣልዒልና ንቕፅል ኢና ዘለና በሉ ቀዳማይ ክፋል ኣብ 5ይ ምዕራፍ እንታይ ትዕስቶ ከም ዘለዎ ሓቢርና ንከታተል هلو دكتور شام بعقيقو خلي تليفون تقبلوا كل جيزي كدقس كله تليفون كيطفا يدقسنيو ابطاليتكن ايطفان مسكو خو بيعللو مس نبرو بوا بيليو دقاس وسيدوا زي فلطو قطريو تدويلوا من يخون زبل قمت ينبرون بتخالقون ابلبو خلوللو تصبيو سباي نبرن كبي تدويلوا انت عينت قصري غزدولا نيرو كفلي هيكلنيو كتور دخام زسعبو برتع بعكاكي نيرو هلو شامي انا سارة وات سارة لكني هو انا سارة بتشخر داني ابحما كنت تتلغو دكتور كاب عرات بريلو تسيو كبرتو هالعلو يمان تقام كل حلح بله نابتا قدي فواز نبرة تليفون ملسيلو سارة لكني سارة والله مالتي هو أنا سارة بتشخر داني أفهمك كنت أتعلق أو ماي جاد أبي هلخ نقرني أبي كم زلو يفلتني بتشخر داني أنا حما يزلو سارة دكتور دقاقي متسويعو ملسي رخبن عقلو تسبيبو أب مدقسيو كفلي يومان تساقام زور اندابله بتاس تدولت تليفون دقاقي مفتنة تليفون مسرح أبياتو تسانيحا دارخ اندي فتنة كتسوع جمرت تليفون تقبلو مو دمت سارات راي كونن تسمع نيرو عرب حواس زنبورونا وداد دمتو نابوز نبتحه هلو سارة تزارببا سارة زربا أبيوا بغيات راي تنغنغات دكتور شام كبدو تقامات ألا دحر السمع مرر بغيات زربا عرب كتسألا دحر العرب دما حدو ودي بالسمع قوانقوات تزاربو هلو حوي سارة مسانة تأثير على مو بستقالك متنكفل اللايقة كندي هيك غفل نمني خصدو اسكا أرد عن مني خانسخا انت يخون كونكم أنا ولا حنت زفت أما يردأني نزلو حوي أبي لنا نحن ونفلط يبلنا كن وتعدرات جاريوم مثلا نحيزو منازلو بزغانة بزا تليفون دويلكا أبي زغفلي لكا زراربو دخيلكا بعرب زارو سباتك حق زغاتت دولة اللوم بك أدحنا زغلا أبازيوم كانت فترتي نازلنا انت يخطب لنزلخا انت يجاد انت هتقبرغنا بجاد كيتكم سوري لا لازم قلت أركي كلني عنصب مو نسخة منيخا مالت تلالين سم كماني أنا بي أزبال بكا عما أكبر سأقول عدحنا بزحت أقام على خبا ودحنكا تليفون دقي ما تعاد أوات بيبن بعلو كتر حرك أن تسفى مغرات انسلز نبرو بزحي تزاربن بتحدي كابتيز نبرو قان نمسات زوج أي مسلون نيرو بتخالقون معرقب كبير حمام سلز نبره نيرمون كري أخلون ناشع كبدون دا تقامت ألا بجنك أتباليو نيرو بيبي تسفى غريتو زي فلت نفلما كيزي تسفى غريتو دمتون بدخامي زوات نيرو هلو ودي أنا قصن ودي
ودي قسني أوي ودي أبي اللخا أدي دحان أبي كم زلوخ تفلتي ترفكي كم بقى أزيد صبوغ الله عيت الشاقل لخبلك ليه دويلة حرايد ودي وا أنت غاتب لنزلخا أنتي مالتي تصبق الله بس كان قرن نبي خيتك مش عاد قد فكني الكان انت أصن ودي عدي حجزا تليفون سلدي بلان تصبق سرع رخيب اللقو سلازي عبرخا سلنسرح أب كتمام ساعتنا تصبق يرخدو للكي أتشوخ ماما أتشوخ دي نايبون كده ما أصد للكي قسون حنا نقبله نبعت سعيرو ندي ولاديتو بنون جزي الله يفلتنيو زوابو زنبرا دموزن سبات كتكيتو زمصو زنبرا أشحات جنزبن عبكاليو زدفو زنبرا بون نديو جزيو تمريقو يفلتنيو كابي أنتو نبعت كورر بلا بدمصوم بملحسون ترايو بوني لوامبر يتروف دو بون جزيو كخدا كوت رياي كوت كمان يفلتن جدا نسدراخا دويلكا كفول ليبولو مسبلوو سب سلازي نبوري ناو أدي ولاديتو دويلو نديو دما دخابت تقدرهون زيب الله مخاناس لزفلت كفل اللي كبلاي دلين قسن مماتو كم قبولي وسيدوو اتازر خبانا تليفون أدل جنت تقيم اللايو نديو ولاديتو فقرو قليت الله دايو ناس ميوا نتو مرة خبو نزبولون قربابتو جن كل تزقات أمنا جيرو ميو من هالبات انت متان كحتلو قسن زربان ويحو تليفون كي ودهم زفرحو وتهدرات ناب قسن قريبهم بتفعي التسالوه عويلهم وانتزاربوه ولاديتو دمتي سمعت وي أتا أصن ودي أتا زيت نقرني أنا دا أخاب كالكا سمعي لنبار نفسي نجير ننديو واه حزوم خامش حزوم كورسسات سوداناويان سودان كم زغر كالا أسمع عندي سمعيو كي أصن ودي سمعيو ودي أنت عليك قبر أتان من عليك نقرلك واي ودي ولاديتو بغياتنك أتسألا قسن جنك أدي من زواتك على تديو تزي كوينو كل يسمعون تليفون تحديكيو أديو بغياتنك أتسألا عم مدربيات تغرمين عويلا ويبلا كلهم قراب تتأكبو قسن كاب سلستس تسوو حواتو نديو مقليل كوينو استملساني نيرو حنساب نقدلي قديفوان كيدو أي تسوان دما تمليسوان اندقنا كي تمرعاوه نسدت عمريحو حدا ولاد كم زلوون نسنبر عديو سيفلت أنين إذا ودي سنتا خوينو زي ولد زبلك أتسالج انكتي نيروان أبي مركي بلو ببركان عم مدربيات تنبركي خان ودي أزغلو قد لغا ننفسها زي مخاندي سنكلنا خاقي ودي دكي منقست سنايتكم رايت سانو دكي ودي بزيكا قسن سلسته دك أنين حارنت إرترا كفيلان حدو قسن نيرو نسون قديفوان كيدو بكا عده زنقت أتمات أنان مخان كوينان نتيدك أن يحديكو كم زت أفوز قبر اللنز حسبو من قست دما مريت نطبط أبارة جمعو معرقي أبي زيادة حجي كم يكون كا دحان الله زيادة معرق بتعدم تصودحان كم زلوا بسرعة تسفاز بالاي نبرون نهرمون حقوس يلقن تسفاز اللويز مثل نيرو هرمون جن ولا حنتي يا قدسانيوم نفس دراخي دويلة تبايلا زدولة سبب الليني لاغبيتها ناتا علامان حلمن معرق مركبي نيرو نمعرق مسرخبت كل ناقري وكيلا كل سب ندابخين سدرو كل من كله نساكن
ጣጣ ዝበሃል ኣይነበራን ምክንያቱ እንኳዕ እሞ ንማዕርገ ይረኸብኩ ካብ ሕጅስ ወላይ ምቲላ ደምዲማ ምስ ነብሳ ቃላትያ ምስ ማዕርግ ንዘራኸባ ዝለመነቶ ፈጣሪያ ሓንሳብ ስለ ዝምስከነቶ ክተማርር ኣይደልየትን በትናታ ሞራል ዘይተገረመ ሰብ ኣይነበረን ቢብን ቁሱንን ብሄርሞኒ ዘረቦም ማዕርግ እንደይ ወዲ ሰብ ንውሽጡን ተእሚኑ ክዕወት ከም ዝኽእል እውን ተረድኡ ማዕርግ ከቢድ ድኻም ስለ ዝነበሮ ክዛረቡን ብዙሕ ኣቕምሳነ ንሳ ጥራይ ትዕልሎ ነይራ ማዕርገይ ክንሞት ትፈርሕ ዲኻ ኖ ርእሱ ነቕኒቑ ኣረጋገጸላ እንታይ እስከ ማዕርገይ ኣነ ወላ ተመትና ወላ ሓንቲ ክድሰነን እዩ ጥራይ ሕጂ ንኣምላኽ ካብ ልበይ ዝልሙኖ ዘለኹ እስከ እንታይ ብሓንሳብ ክንመውት ኣለና ተገደድ ድማ ኣነ ቀዲመካ ክመውት ኣለኒ በቃ ክንወፅእ ከማን ኣይደልን ስለምንታይ ክትብልና ሓሲብካ ምሽ ማዕርገይ ፍሉጥ ምክንያቱ ኣነ ስለምንታይ ክንወፅእ ዘይደሊ መሲልካ ወላ እንተወፃና ነዛ ሕማም ዝኾነት ዓለም እንታይ ክንነብረላ እስኪ ኣብዛ በረኻ ተሓቒፍና እንተሜትና ግን ንኣምላኽ እንታይ ዘይግበርከሊ እሞ ክብሎ ካብቲ ዝነበርዎ በረኻ ክወፁ ኣይትደልን እያ ነይራ ካብኡ እንተወፂኦም ኣብቲ ካልእ ዓለም እንተኸይዶም ማዕርግ ከም ዝገድፋ እያ ትፈልጥ በቃ ገዲፍኒ ናብ ኮኸብ ክኸይድ ዝብል ፍርሒ ኣብ ውሽጣ ስለ ዝመፅያ ኣብታ በረኻ ምስ ማዕርግ ምማት ምርጫ ኮይኑ ንሞት እንዳፈርሐታ ኸላ ምስ ማዕርግ ምማታ ግን ሓጎስ ከም ዝስምዓ ኣብ ቅድሚ ይረጋገፀትሉ ማዕርግ ተስፋን ፍቕራን ርዩ ኣብ ሰለፋ ደቂሱ ኸሎ ብጎኑ ዕንቱ ንብዓት ኮረራ በለ ሄርሞን እውን ገጻ ፍሽኽታ መሊኡ ከሎ ማዕርግ ነቢዕ ኢላ ልዕልዩ ነበአት ማዕርገ ኣብ ዓለም እንታይ ኣሎ መሲልካ መንኮም ኢልካ ከይትብለኒ ሓደ ሃርሞኒ ዝበሃል ወዲ እዩ ኣሊለኒ ሃርሞኒ ትዝክሮ ኢኻ ሌባ ማዕርገይ ዘኪርካዮ ማዕርግ ክሳዱ ነቕኒቑ ከም ዝዘከሮ ኣረጋገጸላ ብየማነይቲ ኢዳ ጌራ ኣብ ጸጋመይቲ ዓይኑ ንጸጋም ኮረር ዝበላ ንብዓቱ ኣልያ ዕላላ ቀጸለት እሱ ክምልሰላ ይትጽበን እያ ኩሉ ባዕልያ ትውድኦ ማዕርግ ብዕላላ ተገሪሙ ባሕሊ ፍሽኽታ ኣብ ገጹ ኣራያ ኣብ ዓለም ከም ዘሎ ይብል ምሁር ስነ ልቦና ሃርሞኒ ዘግሬት ሰለስተ ነገራት ኣለዋ ማዕርገ ንዘየፍቅረካ ሰብ ምፍቃር ማለት ኣብ ሓጎስካ ምንባር እዩ ዘይተፍቅሮ ሰብ ከፍቅረካ ከሎ ድማ ኣብ ሓጎስ ናቱ ምንባር ንዘፍቅረካ ሰብ ክተፍቅሮ ከለኻ ግን ጸጋን ትዕድልትን እዩ ኣብ ማዕረ ሓጎስ ስለ ትነብር ኩሉ ግዜ በቃ ሓጎስ ትኸውን ማለት እኮ ማዕርገ በቃ ንሱ የፍቅረካ ንስኻ ተፍቅሮ ከምዚ ዓይነት ፍጻመ ድማ ኣብ ዓለምና ኣብ ውሕዳት ፍቕራት ጥራይ ዘጋጥም እሳቶም ብሩኻት እዮም ኣምላኽ እግዚኣብሔር ባሪኽዎም እዩ እቶም ፍቕራት ድማ ኩሉ ግዜ ሕጉሳትን እሙናትን እዮም ዝኾኑ ኣይጠላለሙን እዮም ማዕርገ ሃርሞኒ ቆም ደስ በለኒ በቃ ኣነ ዘፍቅሮ ወዲ ከፍቅረኒ የምለ ነይረ ኩሉ ግዜ ይጽልምሽ ኣለካ ምሸት ክድቅስ ከለኹ በይነይ ኮይነ ይጽሊ ግን ዘፍቅሮ ሰብ ጥራይ ክነብር ተፈሪደ ኣጫይ ከምኡ ኮይኑ በቃ ኣነ የፍቅረካ ማዕርገ ንስኻ ግን ኣይተፍቅረኒ ኒኻ ኣብ ሓጎሰይ እምበር ኣብ ሓጎስካ ትነብር ከም ዘየለኻ ተረዲእኒ እዩ ግን ማዕርገ እንታይ እሞ ንገብር ኣምላኽ ከም ጸሎተይ ንዘፍቅረኒ ሰብ ከፍቅር ነይሩኒ ማዕርግ ኣይመለሰላን ንብዓታ ሰኒዩ ግን ኣብ ሰለፋ ኮይኑ ብብኽያት ተነኽነኸ ንፈለማ ግዜ ኣብ ህይወቱ ከምኡ ዓይነት ንብዓትን ብኽያትን በኺዩ ብኽያቱ ኣብ ጎረርኡ ደው ኢሉ ለኸቶ ሄርሞን ከም ዝተጋገየትን ቁስሉ ከም ዝጎድእቶን ተረዲእዋ ብኢዳ በጻብዕቱ ከረዋ ኣቢላ ሓዘቶ ንሱ እውን ይዕንቱ ኣብ ዕንታ ተኺሉ ኢዳ ከረዋ ኣቢሉ ሓዛ ሄርሞኒ ሶሪ በቃ ሶሪ እታ ዝደለያ ቃል ምስ ብኽያቱ እንዳተቓለሰ ኣውፅኣ ፍናን ንጎቱ ሲዩ ካብ ገዛ ፉርቱና ወፂኡ ንኸተማ ክኸይድ ከሎ ኣማዕዲኑ ክኸብሪዋ ናብቲ ዝነበሮ ተካፋላ ገጸ መታንኬ ተለልዮ መከላኸሊ ቆሪሉ መሊስዎ ዝነበረ ናይ ጃኬቱ ቆቢዕ ገይሩ
ንርእሱ ሸፊኑ ብድሕሪኣ ኮፍ በለ ንግሆብ ብምንባሩ ዶክተር ሻምን ኮኸብን ቁርሲ ኣዚዞም እዮም ዝጽበዩ ነይሮም ክልቲኦም ኣብ ዲቕ ዝበለ ዕላል ኣትዮም ገጽ ንገጽ ተዋሂቦም ነይሮም ፍናን ብኮኸብ ሕጉስ ኣይኮነን ዘረብኦም ኣብ ጉዳይ ሳራ እዩ ነይሩ ፍናን ሳራ መን ምዃና ይፈልጣን እዩ ዶክተር ግን ኩሉ ተዘጋጠመይ ንኮኸብ ዘርዚሩ ዝነግራ ዝነበረ ብወገን ኮኸብ ርትዓዊ ዘረባ ይወፅን ነይሩ ዶክተር ዘረባ ኮኸብ ኣይተቐበሎን ምኽንያቱ ብጭካንያ ትዛረብ ነይራ ሳራ ብህይወት እንተወፅያ ንዶክተር ክትቃጸጽ እያ ሳራ እንተሞይታ ግን ነቲ ከናብረንን ክኾነንን ኢላ ዝኣመነትሉ ዶክተር ሻም ንገንዘቡ ፍቂራ ብሰላም ክትነብር እያ ትሓስብ ነይራ ስለዚኣ ድማ ክመዝነኒ ከይበለት ብጭካነ ሕማቕ ምኽሪ ጥራይ ትመኽሮ ዝነበረት ፍናን ተሲኡ ክኸይድ ተበጊሱ ነብሱ ምግባር ኣብይዎ ኣብ ርእሱ ዝነበረት ቆቢዕ ኣውሪዱ ንኮኸብ ሰላም በላ ኮኸብ ንፍናን ምስ ረኣየቶ ከም ሰራቒት በርተጊላ ሰንበረት ፍናን ሓወይ ዳሕኒኻ ከመይ ቀኒኻ ድምፃ ርብሽ ነይሩ ኣምላኽ መስገን ድሓነ ሓንሳብ ድኽርኽበኪ ፈቓደኛ እንትኾንኪ ፍናን ንዶክተር ሰላም ኣይበሎን ኣይጠመቶን እውን ዶክተር ቆልዓ ምዃኑ ግዲ ተረዲእዎ ብዙሕ ከበር ኣይገበረሉን ሞባይሉ ኣልዒሉ ናብታ ዝተደወለት ቁፅሪ ደጋጊሙ ዝፍትን ነይሩ ኮኸብ እንታይ ዝወዲ እዋ ኣይትበልኒ እንታይ ይብለክ ኣለኹ ሓወዩ ምሽ ክጨክን ትደፋፍእኒ ኣለኺ ህይወትክ ክዘራርገልጌ በቃ ክጨክን ትገብርለኽ ኮኸብ እንታይ ኸም ክትገብር እንታይ ትፈክረለይ ባርክ እሞ ማርክ እንታይ ኮይኑ ባኽ ተበዲሉ ኣሎ ህይወት ክልተ ፍቑራት ፈሓቢልክዮ ህይወት እውን ከምኡ መን ኣነ እውን እስኺ ክደፊ ሓዘን ያቕልኒ ንስኸም ዝወዲ ፍቕሪ ጀሚርኪ ጥዑይ ህይወት ክትመርሒ ማለት ግን ገመል ብዓይኒ መርፍእ ምሕላፍ ማለት እዩ እሞ ኸዓ ማዕርገ ኣብ ሕማቕ ሽግር እንከሎ ህይወት ክትመርሒ ተሓስብ እንድሕር ኣሎ ኮንኪ ፍናን ሓዊ ማዕርግ ኣይኮንኩን ፍናን ፈኪሩ ገዲፍዋ ተዓዝረ ኮኸብ ካብ ዓይና ክሳብ ዝኽወል ቀዊላ ጠመተቶ ክድውል ዝጸንሐ ዶክተር ናብኣ ጠሚቱ ተሲኡ ከይዱ ስሒቡ ኮፍ ኣበላ ክብራት ሰማዕቲ ቀዳማይ ክፋል ኣብ 5 ምዕራፍ ዛንታ ሃይስኩል ኣብ ዝተዛዚማላ ዝቕጽል ካልኣይ ክፋል ድማ ቀዳም ናይ ምሽት ከምዚ ሕጂ ሒዘልኩም ክመጽእ ክብራት ሰማዕቲ ብዝተኻለና መጠን ዛንታ ሃይስኩል እቶም ኣብ ዩቲዩብ ንከታተላ ኣብ ዩቲዩብ ክንሰማዕ ንኽእል ኢና እቶም ንኽእል ሰባት ግን ቀጻሊ ሰዓት 9 ኣብ ሬድዮ ክንሰማዕ ንኽእል ኢና ኣብ ዘለናዮ ሰላም እንጠናን ይግበረልና